السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ میں ہاں رفیق الرحمان انڑ، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل پردیسی ولاگ۔ اڄ دا ولاگ بڑا مزیدار تھیوݨ والا ہے، کیونکہ اڄ ڄلدے پئے ہیں ہک دوست دی دعوت تے۔ کیڑھے دوست دی دعوت تے، تے کتھاں ڄلدے پئے ہیں، تے میݙے نال کون کون ہے، او سب ݙکھیندوں اڄ ایندے ولاگ وچ۔ جنہاں دوستاں نے حالی تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلد از جلد ساݙے چینل کوں سبسکرائب کرن تاکہ اچھی اچھی ویڈیوز ݙیکھ سڳن۔ ڄلدے پیوں سئیں بھرا رلے سارے، میں، علی بھائی، گل زمان بھائی، نادر بھائی تے جنید بھائی سئیں، علی بھائی دی دعوت ہے سئیں، ڄلدے ہیں، تہاکوں ڄل تے ماحول ݙکھیندے ہیں، چساں چویندے ہیں، رہسو ساݙے نال نال، تاں ولا کیا چیسو؟ چساں۔ علی بھائی نال ہن سئیں، اڄ علی بھائی دی دعوت ہے۔ تے ماحول ہے پچھوں، جوان سارے ݙیکھو تیار ہن۔ علی بھائی اپݨا کشتہ وی ݙیندے ڄلدن، کیونکہ اوں ٹائم ولا مصروف تھی ویسن نا، کشتہ ہی پہلے ݙیندے پن۔ علی بھائی آہدے پن پہلے ڄلدوں سئیں اتھاں بینک، بینک چوں پیسے کڈھویندوں، پیسے کڈھوا تے ولا ڄلدوں جی کیڑھا ڈیسائیڈ کریندن ہوٹل، اتھاں ڄل تے ولا تہاکوں چساں چویندوں۔ ہاں، کیا کھمدوں اتھاں ڄل تے، تہاکوں رہسو ساݙے نال نال، تاں تہاکوں ݙکھیندے ہیں کہ کیا کیا اڄ دعوت علی بھائی دی۔ پڄݨے ہیں سئیں اساں المدینہ تے، اتھوں بینک ہے تھلے، بینک چوں علی بھائی پیسے کڈھواوݨے ہن، پیسے کڈھوا تے ولا ولدے ہیں تے ڈیسائیڈ کریندے ہیں بھئی کیڑھے اڄ ہوٹل تے ڄلدوں علی بھائی، کیونکہ خرچہ کریندے پن، باقی ولا خرچے دے نال ہی چرچے تھیندے رہندن۔ اے ماحول چیک۔ پڄ ڳیوں سئیں اے اے ٹی ایم تے، مشرق بینک، اے ہک برانچ ہے۔ علی بھائی ویندے پن، اے علی بھائی ویندے پن سئیں، علی بھائی ویندن، پیسے کڈھویندے پن، پیسے کڈھوا تے ولا بعد ڄلدے ہیں، کیونکہ ہݨ لائن پہلے لڳی کھڑی ہے، تساں ݙیکھ سڳدو۔ اے علی بھائی ویٹ کریندے پن۔ ہݨ ایں توں بعد علی بھائی دا وارا ہے۔ علی بھائی توں ولا پیسے کڈھویسن المشرق بینک توں۔ اتھوں پیسے کڈھوا تے ولا ویندوں اساں ہوٹل تے، ماحول تہاکوں ݙکھیندوں، رہسو ساݙے نال نال تے ول ایویں چساں چیسو۔ ڄلدے پئے ہیں اسیں ٹاپ فارم، ٹاپ فارم ریسٹورنٹ تے آ ڳیوں سئیں۔ اتھاں ڄلدے پئے ہیں اسیں کھانا کھمدوں۔ علی بھائی دی دعوت جو ہے۔ علی بھائی اے شرط رکھی نے کہ بھئی بالکل آپاں کھانا تاں کھاوݨ ڄلدوں، پر جیڑھا نا ویڈیو وچ کھانا شانا بالکل کائنی گھن تے آوݨا کہ آپاں کیا کھمدوں تے کیا نہیں کھمدے۔ چلو انہاں دی شرط منݨی پوسے سئیں، ظاہری جی ڳالھ ہے، ول ہݨ کھانا جو کھاوݨا ہے۔ ہاں بالکل انشاءاللہ، کھانا کھا تے تہاکوں ولا مزید ماحول ڄل تے ݙکھیندے ہیں۔ رہسو ساݙے نال نال تے ایویں ول چساں چیسو۔ اے ہوٹل دا ٻاہر دا ماحول ہے سئیں۔ اساں ہݨ ڄلدے ہیں اندر دی جانب۔ اے اندر the system ہے، اے ٻاہر the system ہے۔ ٻاہر ٻہوں یا اندر، ہݨ بھائی کوں صلاح گھندوں، جیویں بھائی آکھدن ولا کرن۔